وليه ووزيره ووارث علمه، علم الأولين والآخرين، أعني علي بن أبي طالب، معطر کرو زبان۔ اللهم صل على محمد۔ ثم الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة، المحرومة عن حق ميراث أبيها۔ دردمندو، میں سیدزادی دا ناں چایا ہے، تہاݙی جو ݙاݙی لڳدی ہے، تہاݙی ہائے نکل ڳئی ہے۔ میرا دل بݨ ڳیا ہے، میں ہک اوں بی بی the جملہ پڑھ چھوڑاں، جیڑھی بابے دے دربار توں خالی ولی ہے۔ دردمندو، میں تہاݙے کنوں پچھداں، کیا کوئی زر و دولت منگدی ہے؟ نہیں، نہیں، بلکہ جݨے بابے دے دربار چ واپس ولی ہے۔ أجركم على الله۔ دردمندو، بابے محمد دے قبر توں منہ چا کیتا ہے، رو رو کے آہدی ہے، بابا، میں بھلݨ آلی نہ۔ أجركم على الله۔ آہدی ہئی، بابا میں بھلݨ آلی نہ، بابا میں قرآن پڑھدی رہی ہاں، علی تفسیر کریندا رہیا ہے۔ آہدی ہئی، بابا جݙاں ظالم آکھئی گواہ گھن آ، بابا میں او گواہ گھن آئی ہاں جیڑھے کائنات توں ودھ سچے ہن۔ أجركم على الله۔ آہدی ہئی، بابا میں دربار ڳئی ہاں۔ دردمندو، سیدو، تہاݙی ݙاݙی دے اجڑݨ دا قصہ ہے، میں تھوڑا جیہاں پڑھݨا چاہنا۔ آ ذرا ݙیکھ، توں تاں میں آہدا پیاں، اسلام دے ݙو درباراں وچ ہو تے ݙو بیبیاں داخل تھیاں، او ہک دھی وی نبی دی، او ݙوجھا دھی وی علی دی، ہن ݙوہیں ماواں دھیاں۔ او دردمندو، میں کیویں بیان کراں، شالا شریف کچہری اچ نہ ونڄݨا پووے۔ اگر شریف کوں کچہری اچ ونڄݨا پووے، آہدے میکوں اللہ شالا موت چا ݙیوے ہا۔ آ دردمندو، او مرد ہے جیڑھا شرماندا ہے میں کچہری اچ نہ ونڄاں۔ ذرا پتراں دے درد ہور ہوندن۔ آ ݙیکھ، جیڑھی دربار ڳئی ہے، او محمد دی ہکا دھی ہئی۔ وت جیڑھی دربار ڳئی ہے، او علی دی دھی ہئی۔ فرق کیڑھا ہے؟ جݙاں ماں دربار ڳئی ہے، حالت کیڑھی ہئی؟ ماں دے سر تے چادر ہئی۔ او جݙاں دھی دربار ڳئی ہے، سر تے چادر کوئی ناہی۔ عزادارو، جݙاں ماں دربار ڳئی ہے، لوکاں اعلان کیتے، اپݨے دروازے بند کرو، اڄ محمد دی دھی پہلی واری دربار پئی آندی ہے۔ اے تاں ماں ڳئی ہئی، جݙاں دھی دربار ڳئی ہئی، لوکاں اعلان کیتے، او باغی دیاں بھیݨیں آ ڳئی ہن۔ أجركم على الله۔ اللہ دی ذات تہاݙیاں دھیاں دے پردے سلامت رکھے۔ ایہا توجہ ہئی، جݙݨ قید چھڑ کے واپس آئی ہے، ماں دی قبر کوں ڳل لائے زینب، رو رو کے آہدی ہے، اماں زہرا، ذرا ݙیکھ، دھی اجڑ کے ول آئی ہے۔ رو رو کے آہدی ہے، اماں شرابی دے او دربار دے وچ جݙاں ساݙی پیشی تھئی ہے، آہدی ہے، اماں کئی گھنٹے، میں ایہو پچھݨا چاہنا، ماں کجھ دیر دربار کھڑی رہی ہے، دھی درد پئی سݨیندی ہے، اماں کئی گھنٹے او دربار دے وچ تیݙی دھی وی کھڑی۔ أجركم على الله۔ آہدی اماں کئی گھنٹے، آہدے کݙے میں تیرے کنوں پچھداں، کھڑݨ آلی علی دی دھی ہئی، او شرابی دا دربار ہئی۔ ایہو کجھ آہدی ہئی اماں کئی گھنٹے۔ او دربار دے وچ تیݙی دھی وی کھڑی رہی اے۔ اماں جݙاں پچھیا، ظالم ہے کیڑھی زینب؟ أجركم على الله، میکوں سیدہ دیاں دے رووݨ دی آواز پئی آندی ہے، میکوں ہک منظر یاد آ ڳئے۔ او میرے سیدزادیاں، میری دعا ہے اللہ تہاݙے پردے سلامت رکھے۔ میں تہاکوں ہک وقت سݨاواں جݙاں امام جعفر صادق دے دور اچ امام حسین دی مجلس پئی ہوندی ہئی، امام قنات لوائیے، پچھوں سیدزادیاں کوں ٻلہائے، شاعر کوں آکھے پڑھ، میکوں میݙے ݙاݙے دی غربت سݨا۔ جݙاں شاعر امام حسین دی غربت سݨائیے، سیدزادیاں دے رووݨ دی آواز آئی ہے۔ امام ایویں ٻیٹھا ہئی جیویں توں مٹی تے ٻیٹھا ہیں۔ امام کہیں سیدزادی کوں نہیں آکھا جو اچا نہ روو، بلکہ امام صادق آہدا ہے اچا روو، میݙا ݙاݙا ٻہوں غریب ہا۔ أجركم على الله۔ امام صادق فرمایا، رڄ روو، میݙا ݙاݙا ٻہوں غریب ہا۔ درد مندو، آ ݙیکھ کیہو جیہا گھرانہ اے جیندی 4 سالاں دی دھی ہووے۔ او میں آہداں کوئی جیݙا غریب پیو ہووے، او مردے ویلے دھی جیݙا اوکھا سوال کرے، پیو رد نہیں کریندا۔ جیندا بابا حسین ہا، او جیندی دھی سکینہ، آخری ویلا آہدی ہئی، بابا هل اسلمت إلى الموت؟ او بابا، کیا توں ای موت آلے پاسے ویندا پیا ہیں؟ رو کے حسین آہدا ہئی، میݙی دھی میکوں ݙسا، او حسین موت آلے پاسے نہ ونڄے تاں کن ونڄے؟ جیندا اکبر ٹر ڳیا ہووے، او جیندا غازی وی ٹر ڳیا ہووے، جیندا کوئی مددگار نہ ہووے، او دھی ایہو کجھ آکھیا ہوسی، بابا نہ میں در منگنی آں، او بابا نہ میں پاݨی منگنی آں، او بابا ہکا منت لا، ردنا إلى حرم رسول الله۔ او بابا، ساکوں نانے دے مدینے پہنچائی ونڄ۔ آہدی ہئی، بابا اے کربلا دا جنگل اے۔ او بابا، شام دیاں بدمعاش فوجاں آئیاں ہوئین۔ آہدی ہئی، بابا، اساں علی دیاں شریف دھیاں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون.